سلام سلام أمل العالم تركوا نايشنا لي بيتسب كميت خانو كل سلام إجزاوير مسكن بوجني سلامي نسخاتكم ون ببزلهم هو سلامكم بزحتر في ذل اللي دق عبيت وين معري نايلو معنتي فيديوز خون كعني نعخاتكم يدق أما يزول الفيديو يحي زي ما زينه نا كل سمن تنكذا شير لايك سبسكرايب جور مالت شو دق عبيت وين بتري دوما أفسدت كن نفسدت كتمزع خلخن أكاونت خفيت كن زمزع خن بسمكن أفسدت كن سؤال كن جنزب نأتخن تنبرا خمي يخونا للكنتاك زيت جور أحوات تليخن بتشحفش هاوي أو بنك جنزب نتأمط وبدعمه تأمكم مثل زخل نا سوشيال ميديا بتشارجي هون سنا أحواتكم نعرفتكم بتري دوما نبزع عملت خفيت وخوف زبالة زي تنقصع أسوى بنكي حساب بنك تليكم تنقع من تانك تجور من تانك كل زيت شك تقول ويد أمامكم يو الناس سنتايو أبز حلف فيديو قدم حزي قدم سلسة 4 توارح كابي خونيو إثيوبيا نقدر بانك خناك حالة بانكتات نبزح عمت زنح أكاونتي نحرزيتن قصع أسو خينو جنزب يسرع كم زلنا أكاونتهم كنت خطنك أو خمزة لكم ناجيركم نيا مبزح تأسف يتقبلي كم يجيرو يبانك زسرع عبي ريخي حساوي تلكمني أنا حزي خمزيك إلى نعخاتكم فيديو صالح لكم كله السوشيال ميديا تدك أميس كعزكم كدرس نهزبي زمهرن كاب حما نجار كلا خلق خوني خل عرسم نكحلو يخوني خل بتشانس نعخاتكم زقم فيديو ده بفصم تأمر نعخاتكم زود فيديو كم زي سرح تفلتي خنياتهم منم كركز لزي خالو مالتيو أنا رجع بيت واي إذا خلك زي صراحة زي اللي فيديو نعخاتكم يدق أمي لأينا تختات الوز كع فيديو مجرشة مالتيو حنت حفتنا أو إثيوبيا نقد بانكي جنزب أو إثيوبيا نقد بانكي حساب بانكي خفيفة نعد عرب كيلا مالتي نعد عرب تخيل كلا نبوزع عمتي أو تقميدا مجمريا كبابي كتكوف تخلا من سنتي مينوري نايتي زخفت له سنة 5 قرش بتشاي نيرو عد عرب مزيان زخل جنزب تأتونيرا أمها عب كونتراتيات تسرح بخندي تفعيل بخندي تصرفي بخندي نجرنا نصرحه ندع عرب نصرح خلينا مالتيو أنا بقولت أيكون عنده أما أي تشحات كتفق نخلا إتها عورت سنتيم نايمج أرشها سنتيم 0.5 سنتيم يعورو نسبع البزي مخنات تقول لنا خلا كم يحرر كم زبل أي تفلتوني خم حرر زبل المخنيات دمو اتجنزب كم يجيرا سلازم تأصل فلت بعلي مالتك أي كوج أنا بتعمي زي الناس حن بمن نجار جنزب كتأفق نيخ بزي فقاري مالتيونا سخلنا كم زجرنا نامت أنا زمت أنا يجنزب بزي منهم أقوى نحس أسوء خينو ما نمعي ولا نحس كملنا خينو بتعمي خبير تمرس كاسدت كوقعت الناس حزي وزينا إذا حفتنا تعيق قادم هو إثيوبيا نقد بانكي أكاونت خفيفة مزيان بزح عامة تأتولو جميرة بزح جنزب ونطلع أيما أما نقولمو تجنزب نبي تساخت سد جميرة نبانكي تاوجريفا نبي تساخت تأتو جميرة مالتي نبي تساخت لأخو مستجمرت نياتهم أبانكي بس ما نحرت أميدو عينك أساسا بس ما جنزب بس ما مكنات جزت خسلت للي تجنزب نبي تسام الأخت جمرمو أتي تلأخر زنرتنا حساب بانك أنا إثيوبيا نقد بانكي نبزح عامة جنزب حيزو خوفي بالمالدي من معي مكسك أصل زي كبر زلوا تجنزب كسر كيلو منهم كي قريت جنزب كم زلوا أو تيمو مالتيو أما نقول تجنزب كم استسرق مع أسفل زي قلعة لك أبعد عرب اللي علي 10 عام سريحة عدك تأتو مسولت أو إيربورت حيزة تأتمو شوية جنزب مسرع أو فريد أمالتي زرجن بعلك عند بتا نعي أنا كم زجيرك النجاركم كله كم زحسخو فيديو مسرحي جالك مسلوكم يخالف فيديو مسرحي معات 10 جزيم كل جاي خاليا فيديو مسرحي مع 9 أنا قدومه قمنا نجار زلون عخاتكم زمها كخوون سلازخ اللي لقيت فيديو صراحة زلهنا نعي زيك تعاملس لتخلو نفتها مول تاريخ زحلفت ستيلس كام حزي تكارا خروس لازلا أما جرش هون تستسرع جنزب كملس تغيروس لازلو بعد بتات نقرقر بقى لا بيرو كفلو لا جنسي كفلو يموسدن بر 10 ያነሱ ነበር የሚቀጠቅጠው ማለት ነውና ደም ያለቀስኩበት ብር ነበረ ስመጣ ከአረብ ሀገር ሪፖርት ላይ ነው ያወቅኩት ቴሌቪዥን ይጀምጥቼ ቀራስ ተጠየቅ በኢትዮጵያ ንግድ ባንክ ወጭ እንደ ተደረገብኝ ነበር ያወቅኩት ኢዮሃ ሚዲያ ላይም ቀርቤ ተናግሬዋለሁ የሆነን ፍጻሜን አሁንም በኢዮሃ ሚዲያ ጠብቆኝ ምክንያቱም ይሄ ቀላል የሚመስል
ግን እልክ አስጨራሽ ትዕግስት የሚጠይቅ ጉዳይ ስለሆነ ለሁላችሁም ይጠቅማል። እውነት ለመናገር ይጠቅማል። እኔ ተስፋ ቆርጬ ከዚህ ከመከራከር በቃ ታክሲ ግፊያው ወጩ በቃ በእያንዳንዱ ወረቀት 23 ገጥ 13 ገጥ 30 ገጥ 40 ገጥ ያነ 3-4 ነው ኮፒ የምታረጉት ማለት 2 ዳብል ፍርድ ቤት ይገባል፣ 1 እናንተ ጋር ይቀራል። ሌላም ደግሞ ጠበቃ ጋር ሄደን ያን ሁሉ ኮፒ በማድረግ አማርኛውን ወደ እንግሊዝኛውን ወደ አማርኛ ማስተርጎም ፒያሳ እየሄድኩኝ ከባለቤቴ ጋር ብዙ መስዋዕት ከፍዬበታለሁ። ነገር ግን ሀቄ ደም የደፋውበት ሃይዋና ከዳማ ሸቃለ ከልብ እየተባልኩ የሰራውበት ብሬ በከንቱ እንዳይቀር ብዙ መስዋዕት ከፍያለሁ። በዚህ አጋጣሚ በወረቀት ሳስጥፍ የሆነ ነገር ጉዳይ ይዤ በተለያየ ቢሮዎች በህግ አማካሪዎች በሄድኩበት ጊዜ ተስፋ እንዳትቆርጪ ሀቅሽን ታገኘዋለሽ ብላችሁ ብርታት አቅም ሲሆኑ ለነበረ የህግ አካላት እግዚአብሔር ያክብርልኝ። ለዚህ ውሳኔ ለዚህ ፍርድ ደርሻለሁ። ስንት ብር እንደተወሰነልኝ ደግሞ ፍጻሜውን በነገራችሁ ነው። ኪሳራ ወጭ ጠበቃ ታስቦ በፐርሰንት እናንተ ባወጣችሁ ወጭ ሳይሆን በፐርሰንት ህጉ በሚያዘው መሰረት ተከፍሎኛል ማለት ነው። ተፈርዶልኛል። ያው ክፈሉ የሚል ወረቀት እጄ ላይ ደርሰዋል ማለት ነው። ያው እንግዲህ ካልከፈሉ በአፈጻጸም ምናምን የሚባሉ ሂደቶች አሉ። እሱን ደግሞ አብረን የምናየው ይሆናል። ነገር ግን ውሳኔው ተወስኖልኝ ብሩን መቀበል ብቻ ነው የቀረኝ። ድፍን 2 ዓመት ፈጅቶብኛል። እናንተም ብዙ እህቶች እርግጥ እኔ እድለኛ ሁኜ ከአንድ ባንክ ብቻ ስለወጣ ይሆናል። አንድ ባንክ ብቻ ነው የከሰስኩት። እሱም የኢትዮጵያ ንግድ ባንክ ጳውሎስ ቅርንጫፍ ነበረ። እኔ ያወጡብኝ ሰዎች ወይም የባንክ ሰራተኞችን አልከሰስኩም። ምክንያቱም እኔ አደራ ያስቀመጥኩት ባንኩን አምኜ ስለሆነ እናቴን፣ አባቴን፣ እህቶችን፣ ወንድሞቼን አላምንም ብዬ የኢትዮጵያ ንግድ ባንክን አምኜ አስቀምጬ ስደት ሂጄ ስመጣ ያጣሁት ከዛ ሁኜ ያስገባው ብር ነው። በዚህ እንደውም አልነበረውም ብር ከአረብ ሀገር ሁኜ ያስገባው ብር ነው ወጪውን የጠበቀኝና እኔ እድለኛ ነኝ። ከአንድ ባንክ ብቻ ስለሆነ ባንኩን ከስሼ ያው ስለዛሬው ፍርድ እና ክብራት ሕዋተይ ዝሓፍስና እዚኣ ንብዙሕ ዓመት ቢያንስ ልዕሊ 2 ዓመት ክኾና እዩ ልዕሊ 2 ዓመት ክኾና እዩ ዓዲ ካብቲ ኣቱ ይከታተላ እየ ዩቲዩበር እያ እና ንብዙሕ ዓመት ኣብ ዓዲ ዓረብ ኣብ ባህሬን ዝበሃል ዓዲ እያ ነይራ ልክዕ ፕሮሰሳ ወዲያ ዓዲ ክተኣቱ መሰለት እያ ኤርፖርት እያ ገንዘባ ከምዘይለ ዝተነገራ ማለት እዩ። ስለዚ ኣማርኛ ንትሰምዑ ነገራትኩም እያ ብኸመይ ጠፊኡ ብኸመይ ከምሊሳቶ ሙሉእ ቪድዮ ነገራትኩም እያ። ግን ኣማርኛ ዘይሰምዑ ዝሓፍትና እዚኣ ትገንዘብ ከም ዝተሰረቀ ምስ ፈለጠት ኬዳ ክጠርዕ ጀሚራ እያ ናብ ዝምልከቶ ኣካል ኬዳ ጠሪዓ ኣሚኑ ኢትዮጵያ ንግዲ ባንኪ እቲ ኢትዮጵያ ንግዲ ባንኪ ባዕለቱ ዘይኾነሲ ናይቲ ባንኪ ሰራሕተኛታት እዮም ዝሰርቅዎ ዘሎ። ግን ደግሞ ናይቲ ባንኪ ሰራሕተኛ መን እዩ ወይኒ ፍረ ወይኒ ወይ ከዓኒ ለተዝገር ለትማርያም ክህልዋ ይኽእላ ኣይን ዓለት ማርያም ድያ ወይኒ ያሰሪዓቶ ግን ማንም ዝፈልጦ የለን። ግን ናይቲ ኢትዮጵያ ንግዲ ባንኪ ሰራሕተኛ ከም ዝሰርቀ ግን እቲ ባንኪ ኣሚኑ እዩ። ዝሮ እቲ ግለሰብ ዘይኾነ ዝሕተት እቲ ባንኪ ባዕሉ እዩ ዝሕተት። ምክንያቱም እቲ ባንኪ እሳ ካብ ኣቦኣ ሓቢኣ ካብ ኣዲኣ ካብ ሓዋ ካብ ሓትና ካብ ሓውኣ ካብ ቤተሰባ ሙሉእ ቤተሰባ ከኣመነት እያ ነቲ ናይ ዓዳ ባንኪ ንኢትዮጵያ ንግዲ ባንኪ ኣሚና እያ እቲ ገንዘባ ኣቕሚጣት እምበር ምስ ኣቦኣ ምስ ሓዋ ምስ ኣዲኣ መቕማጥ ኣይጠፍኣን። ግን ኣቦኣ ነዲኣ ይኣምንን ኢላ ሓዋ ሓትና ይኣምን ኢላ ኣብ ኢትዮጵያ ንግዲ ባንኪ ኣቕሚጣቶ ኢትዮጵያ ንግዲ ባንኪ ደሞ ሰብ ይውልን ኣይንቀሳቐስን ኢሉ ከምዚ ዝገብር እንተኮይኑ ደሞ ሕሰብ ክብራት ሕዋተይ ገንዘብኩም እንዳመን ይቕመጥ ከቢድ እዩ ብጣዕሚ። ግን ካብዚ ኩሉ ክንከላኸሉ ንኽእል እንታይ እዩ ኩሉ ግዜ ክንቀሳቐስ ኣለዎ። ተገደዳ ኣብ ወርሒ 2 ግዜ ማለተይ ተገደዳ ወርሒ 1 ግዜ ተኽእልኩም ደሞ ወርሒ 2 ግዜ ደሞዝተኛ ተኮይንኩም ግድን 10,000 ግድን 50,000 ኮንኩም ተውፅዎ። ኣብ ስደት ኮይንኩም ሓዚ ገንዘብ ኣይተውፅን ብስምኩም ተኮይ ማንም ሰብ ኣይውፅን ወክልና እንድሕር ዘይብልኩም። ግን ክተውፅኢኹም ዘይትኽእሉ እምበይ ኣታዊ ግን ግበሩ። ንዓኻትኩም ሓዳርኩም ትመርሕሉ ትኽእሉ ዝቕመጥ ገንዘብ ዘይክህለኩም ይኽእል። ኣብ ወርሒ 500 ኣብ ወርሒ 300 ግን ኣይትስእኑን። መንቀሳቐሲ ክኾነኩም ኣብ ወርሒ 1 ግዜ 2 ግዜ 3 ግዜ ክኸውን ይኽእል ዋላ 1 ግዜ ችግር የብሉን። 100-200 ቅርሺ እናኣተኹም ግን ከተንቀሳቀስዎ ትኽእሉ ኢኹም። ዘይንቀሳቀስ ኣካውንት ትሕ እንድሕር ኮይኑ እቲ ናይ ባንኪ ሰራሕተኛ ሰብ የብሉን ኢሉ ስለዝኣምንዎ
كوصلكم يخل بقليلو مالتي يمبر كل جزء انقصاص تخينو تشكس لازقبر زلو ينقحو يوم ساعتها مقوم بقليل سيدفرون امبر احلف እግዚአብሔር يحبنايو ان زحفتنا زيا نتبانكي بعلو يا خسيساتو اجله ገንዘብ ይውጽለ ዘይኾነሲ አነ ንኢትዮጵያ ንግድ ባንኪ አሚን የገንዘብ ይቀምጠው የኢትዮጵያ ንግድ ባንኪ ገንዘብ ይመልሰል ሌላ ጠበቃ ቆጽራ ብዙሕ ሸሓተው ጽያ ካፍተ ሸሓት ብላዕል ደሞ ደኺማ ትፈልጥው ይኹን ፍርድ ቤት ምምላስ በخندي ላዕልን ታሕትን ድፍን ክልተ ዓመት ወዲዋት ገንዘብ ንኸተምልስ ዝሮ ግን እቲ ማአይተ ሸሓት ዝወሰድዋ ኣብ ክልተ ዓመት ማለት በቃ እንሳቶም ታእቲ ባንኪ ከም ዝወሰዶ ማንም ይወሰድ ማንም ግን ከአካውንታ ከምዝወጻ ንሳ ደሞ ነት ባንክ አሚና ገንዘባ ስለዘቀመጠት አክልተ ዓመት ውሽጥ ድሕር ድኻም ድሕር ይወጻ አውረድ ገንዘባ ክምለስ ተገይሩ ገንዘብ ክምለስ ብቻ ዝጠፋ ገንዘብ ብቻ ዘይኾነ ሴት ንጣበቃ ዝቆጸረቶ እቲ ዝደኸመት ሁሉ ላዕልን ታሕትም ናይ ታክስ ናይ ካልልዩ ዘጥፈአተሉ ንሱ ግን በፐርሰንት ተሓሲቡ ካሕሳ ክኸፈለ ተገይሩ እንሆ እናተይ ዳከራት ሓዋተይ ሕዝኻ ሰብ በዘይ ምክንያት እዩ ብዙሕ ሰብ እዩ ከአካውንት ገንዘብ ወጪ ከአካውንት ገንዘብ ወጪ እና زمر بزح سويو كسيسو زي تساقعلو دم نبعت نبيع زقال يكون اللي إذا حفتنا كده عدلنا خوينا جنزات مالي سلانيو سلازي كابزو كله تشجر المكران زابير أملخ نير هزنا كاف تدخم بلعل نيسب قدر إنا زمت أنا يجنزب سعرنا دخلنا زمت أنا يجنزب كنتو نخيط أف ما نمسب نخيط لا قدر لا زابير حلولنا ككل بلعلين مالتي أفتحت እግዚአብሔር ደሞ ከም ትዝበልኩኹም አካውንትና ኸንቆጻጸረለና ከም ትዝበልኩኹም ግድና ሸሓት መታዊ ይኾነይ እስኻትኩም መስደት ኾንኩ ክተውጽኢ ቤተሰብኩም ከውጽዮም ዘይኽእሉ እምበር ከእትውልኩም ይኽእሉ እዮም 100 300 እናእተው ኸንቀሳቀስልኩም ይኽእሉ እዮምና አካውንትኩም ከምዚ ገርኩም እንትን በልዎ ካው ኻኒ ናይ ሎማዓንቲ ዝተሰራ አካውንትና ድሕሪ ዓመት ከልኩም ተሪኹም ወቅድማ ዓመት ተሰሪቑ ዝበሃል አካውንት ይፈላለዩ ተረዲኩም ዲኩራት حواتي كل جزء أكاونتهم الرجال تشجبرون هيري يلن أورح خندي ولد وليدو يعني ميتش حتى عميتكم هذي أورح ميتش عليه شديش شو عتميتي ولدي مس ولدا هندينها الكم بق أورح ورحين مرجعات يعني تعيركم هنزيكم مون جنزة تسديدكم أن أمنة أمانو عايز تأمنوا لكم جندمو أب أمنتكم ترى كل اللو مالتي قاعد فاي مزخرنا فتاري حلونا ببزلنا يو نبدأ عميز فتوكم لايك شارك ورونا كل سمنتان كبهزح بدح سمنتان كمركز نقالو شير والو